سلام خبركم تخاتلتي تግራይ ጋርዲያንስ ንሎሙዓንቲ ዘዳለናዮም ዜናታት ናባኹም ከነብሪና ፈለማ ቀንደር እስታት ዜና حتنا بسلاماو مجندي نحرد زي ملس ناب ناي حيل سقمتي كم ناتو كفلت اللو كبل أزاز أرمع أساس زخونات غرالايت جاي ماركس أتنكرو كل تخطاتلتي معتاتك كايد زنح ناي حادنت كونفرنس بمدام دمي مجلسي بموزع تزازيمون عبد عفر زلو عطقات تجارو ناب برشلقون كاتو لعلوت أزست نايت عطق مسنا إثيوبيا مكل خال هاجر لعلوت أزستي مرد دا كم زجبرو تحبيرهم خبركم متخطاتلتنا حزد ما ناب زرزراتهم كنسجرينا مسانا كتصنحو بخبر نعدم كل تخطاتلت معلتات كايد زصنحه ناي حادنت كونفرنس بمدمدم مجلس بموصع تزازيمون ابت مجلسي بزعبا منغستي فيدرال ولبريتوريا ركب حزبታት ኤርትራን ትግራይን ጻውዒትን ማሕበረሰብ ዓለም ንሰራዊት ትግራይ ዝምልከትን ካልኦት ዓበይቲ ነጥብታትን ተላዒሎም ለለው ኣብቲ መግለጺ ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ መንጎ ህዝቢ ትግራይን መንግስቲ ኢትዮጵያን ዘለዉ ፖለቲካዊ ኣፈላላያትን ጸገማትን ዘላቒ ፍታሕ ዝረኽቡ ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ከም ዝኾነ ብምሕባር እዚ ንክትግበር ድማ ንማሕበረሰብ ዓለም ጸዊዖም ኣለዉ ብዛዕባ ብዘይ ኣፍሉጦ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ንምምላስ ዝግበሩ ጻዕርታት ኣመልኪቶም ድማ ካብ ኣፍሉጦ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ወጻኢ ዝተጸገመን ዝተመዛበለን ህዝብና ብምድንጋርን ብሽርሒ ንምምላስ ዝግበር እከይ ምንቅስቓሳት ተቐባልነት ዘይብሉ ምዃኑ እናፍለጥና ኣብዚ መናውራ ኢዶም ዘእተው ሓይልታትን ኣካላትን ካብ ከምዚ ዓይነት ተግባሮም ክቁጠቡ ብጥብቂ ነተሓሳስብ ክብሉ ኣጠንቂቖም ኣለዉ ብዛዕባ ኣብ መንጎ ህዝብታት ትግራይን ኤርትራን ተጀሚሩ ዘሎ ጽምዶ ኣመልኪቶም ድማ እቲ ርክብ ህዝቢ ንህዝቢ ሕውነት ምሕዝነትን ሓቢርካ ምዕባይን ዘጠናኽር ዝተቐደሰ ተግባር ዘለዎም ናዕዳን ድጋፍን ብምግላጽ ተጠናኺሩ ናብ ዝለዓለ ብራኸ ንክሰጋገር እጃሞም ከም ዘወፍዩን ብወገን ህዝብን መንግስትን ኤርትራን እውን ነዚ ትኹረት ገይሮም ክሰርሑ ጻውዒት ኣቕሪቦም ኣለዉ ኣብ ልዕሊ ስትራቴጂካዊ መሪሕነትን ሰራዊት ትግራይን ዝግበሩ ዘለዉ ጸለመታት ኣመልኪቶም ድማ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሕጋዊ ስጉምቲ ንክወስድን ብሕጋዊ መንገዲ ስርዓት ንምትሓዝ ዝወስዶም ስጉምትታት ድማ ብምድጋፍ እጃሞም ከም ዘወፍዩ ገሊጾም ኣለዉ ብዛዕባ ብኢትዮጵያ መረፃ ቦርድ ዝተሰረዘ ውድብ ህወሓት ኣመልኪቶም ኣብ ዘውፅእዎ መግለፂ ድማ ሕጋዊ ሰውነት ውድብ ህወሓት ናብ ዝነበሮ ክምለስ ጻውዒት ገይሮም ኣለዉ ኣብ ዓፋር ዘለዉ ዕጡቃት ተጋሩ ናብ ብርሸለቆን ካቱ ላዕለዎት ኣዘዝቲ ናይቲ ዕጡቕ ምስ ናይ ኢትዮጵያ ምክልኻል ሃገር ላዕለዎት ኣዘዝቲ መረድዳእ ከም ዝገበሩ ተሓቢሩ መጋለ ስታፍ ዝነበሩ ዕጡቃት ተጋሩ ናብ ኤሪብቲ ዝተባሃለ ቦታ ኣጸጊዕምዎም ከም ዝሓደሩ ነቶም ዕጡቃት ድማ ናብ ብርሸለቆ ክወስድዎም ላዕለዎት ኣዘዝቲ ከም ዝወሰኑን ምስ ገለ ላዕለዎት ኣዘዝቲ ብልጽግና ሰራዊት ከም ዝተዛተዩ ካብቲ ቦታ ዝረኸብናዮ ሓበሬታ የመላኽት ኣብ ናይ ኣብ ዓላ ካምፕ ዝነበረ ሰራዊት ድማ ኣብ ደገ ከም ዝሓደረን ናብ ብርሸለቆ ንምውሳድ ብላዕለዎት ኣዘዝቲ ምድላዋት ይግበር ከም ዘሎን ዝተረኸበ ሓበሬታ የመላኽት
ትማሊ ኣብ ዓፋር ካብ ዝነበሩ ዕጡቃት ልዕሊ 20 ሰባት ሞሊቆም ናብ ትግራይ ኣትዮም ከም ዘለውን ካልኦት ዕጡቃት እውን ኣትዮም ከም ዘለው ዝተፈለጠ ኮይኑ ቁጽሪ ናይቶም ናብ ትግራይ ዝኣተው ዕጡቃት ክውስኽ ከም ዝኽእል ተሓቢሮሎም بجنرال صادقانن جنرال ودان ጥሩን ትዕዛዝ ከም ዝምራሕ ዝንገረሉ እጥቁ ኃይሊ ናብ ብርሸለቆ ኮስዱ ወሓሲቦም ዘለው በብመዓልቱ ሰራዊት ይፈርሶም በምህላው ይዝብል ካብቶም ዕጡቃት ዝተረኸበ ሓበሬታ መላኽት በዚህ መሰረት ጀነራል ወዳን ጥሩ ናብ ብርሸለቆ በመኻድ ምስ ዝምልከቶም አካላት ዘተ በመካድ ተረዳዲው ከም ዝተመለሰ እቲ ዝተረኸበ ሓበሬታ ወሲኹ ይሕብር بس لعلوت أزستي تعطق حيلي بزي مسممعهم كساب حزي أبا أسر زركوون تقرالي شويت بيتو حاويسو كالوت حاموش سبات تأثير ملوك كابزن وربوتا كوص بمقبار كاب بوليس تاويا وطاي أبا زي تفلت أبوتا أثير موم كمزلوون نمفلات تخائل اللهم حتونا بسلاماو منقدين دحر زي ملس نابناي حيل سقمتي كمناتو كفلت اللو كبل أزاز أرمع سلسة زخونة تقادا لاي تساقاي ماركس آتنكيقون أزاز أرمع سلسة زخونة تقادا لاي تساقاي ماركس تأرمي كوماندو سراويت أبز مرقات اللو مدرخ ترخبو أبز اسمعو مدرام كاب تقراوي بالعلي وق زفلت ايلن ادمنان تاريخنان كلو كغزونا يبلو عين غزاني لنا اب كنات احلفنا هنا تقدلاينان حزبنان طرح ايكونن وق زفلتوم غوبوتاتنا ون وق يفلطوا يوم غوبوتاتنا كلهم ناي تقدلاي دمن عصمتن لويسوم يوم زلو ايكونن دون اينا ناي تقدلت عصمي كبرن عدون حزبون زواغا نايتم كورنا زموصو صلاه عصمتون تشكيمو يوم زلو روباتات عدنا كلاتن وقعت يفلطاين انسساتاتنا ون اب وق غزه مسانا نيرن دمص انتسمعه يهادما نيرن ين ابدوتات تግራይ ون ቆልዓ ሓዚለን ተሃድማ ቆልዓን መንጢሎም ይقتሉ ነይሮም ኩናት ካብ ትግራዋይ ብልዓሊ ዝፈልጣ መንዩም ካብ ትግራዋይ ብልዓሊ ኩናት ሕማቅ ምዃኑ ዘየድል ምዃኑ ዝፈልጣ የለን ክብል ተዛሪቦም وق حماق يزبالة تقرالي تساقاي ماركس كاب كل بلعلي حماقن إيد كامهابن تنبركيخ كامنبارن يحماق زبالة خوينوم كوناتاين دلن مالت إيد نهيبنا تنبركيخنا كنبرينا مالت كم زي كونا كسمرو اللي قباء كبل دما آتنكيغم تم كواغونا داليوم نحنا سلام كم زي دلنا غيروم ززاربو زلو اكالات دما كحلفو زدل ملختي نحنا دليت كونات ايكونان تناتاتهم دليتن باغن كنقبل كم زي نخيل جن كفولطولهم يترف حز تماهرنان بوزح نجر فليتنان بوزح عد زيرنان اتقدم ابوتاتنا قايدهم هيوم تنبركي خما يفولطون زيناتنا عين دلن ناتناون عين هبن نحنا كال حتو يبلنان مأسر عرسة وساننا يكبر زبليو كخبر سلازقبوئيو كوم ونبل زلنا كبل ملوختو احلفهم تأزازي عمدرقو بزعوال علاونا تقرأي ملكيتون تزارب دما لعلاوي مريتنا يملسينا نبل زلنا سلازقبئنا ايو ابزي احادينا تقارو تفناقيلو حامشت عمتا بكيندا زلو هزبي آلنا ناب مربوتي ملس نابوتو يملس زبلي يحطونا نيرسو طرح يكونن عين بركسينو هصان كوينو عقم سينو ابتي صلاتنا لالاونتنا وريرم وحيزم اب زلو بوتا خوينو دانينو زنبر حزبلنا اب حماق زلو حزبلنا بقانقو كيمهار كيزارب ليتنا تچوي كوسد كقتليو زغبر زلو اب تحت وررت زلو اب سقاي زلو حزبنا سلازي حزبنا نابزنورو يملس تياو زل حزبنا ون كاب ጭቆና ይውጻዩ ሕቶናን ባህግ ትግራዋይን ክብል አፍሊጡም አብ መወዳታ ድማ አዛዝ አርማዓሰ ሰለስተ ዝኾነ ተገዳላይ ጸጋይ ማርክስ ምስ ውግእ ተሓይዙ መልእኽቱን ተመሓላልፍ ድማ ሕዚ ንስልጥን ዘለና ሓንትን ያድሌትና ንሕና ድሌታትና በሰላማዊ መንገዲ እንድሕርዳ ተማሊኡ እንደልዩ ኩናት የለን ንሕና ድሌታትና እንድሕር ዘይተመሊሱ ግን عادنان حزبنان شيطنا عين نبرن ابزا تግራይ
ክሳብ መወዳእታ ክንከዲና ሕቶና ብሰላማዊ መንገዲ ተተመሊሱ ጽቡቕ ውግእ ኣይንደልን ዘይምለስ እንድሕርዳእ ኮይኑ ግን ናብ ሓይሊ ከምናኣቱ ኩሉ ኣብ ዓለም ዘሎ ማሕበረሰብ ዓለም ክፈልጠልና ኣለዎ ምእንተ ሰላም ጥራሕ ኢሉ ተንበርኪኹ ዝነብር ህዝቢ የለን ምእንተ ሰላም ኢሉ ኣብ ባርነት ዝነብር ህዝቢ የለን ክብል ወሲኹ ኣጠንቂቁም ምዕራብ ትግራይን ጸለምትን ሓዊሱ ናይ ትግራይ ግዛት በመሰረቱ ውዕል ፕሪቶሪያ ከይተመለሰ ክሳብ ሕዚ ተመዛበልትን ስደተኛታትን ኣብ ከቢድ ጸገም ከም ዘለው ዝፍለጥ ኮይኑ ብወገን ፌደራል መንግስቲ ነዚ ንምትግባር እግሪ ይኮትት ከም ዘሎ ይፍለጥ ዝኸበርኩም ተኸታተልቲ ትግራይ ጋርዲያንስ ንሎም ማዓንቲ ዝሓዝናዮም ሓጸርቲ ዜናታት ነዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ቀጻሊ ብኻልኦት ሓጸርትን ሓደሽትን ዜናታት ክሳብ ንራኸብ ሰላም ንራህዋን ንኹላትና